زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال و ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک و گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت و وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار و کواس، سیاسی و مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان و ہبر کنگ ءِ موقع و آسراتی دنت۔ دروت و درہبات پہ بلوچ راج ءِ گلیں چاروکاں، اشکنوکاں، ہر جاگہ و ہر کجا شات و گل بات ئے۔ شرفمنداں، ما مدام ہمے جہد کناں کہ ما بلوچ چاگرد ءِ تہا بلوچ راج ءَ را ہما چیزانی، ہما سرپدیاں بیاں سر بکناں کہ آ مئے بلوچ دانشور، بلوچ اسکالر، بلوچ سیاسی مردمانی کرا ہاں بازیں سرپدی، تب زانتی یا کہ ہر ٹاپک ءِ سرا مختلفیں مردمانی، مختلفیں طبقہ ءِ مختلفیں تہرانی مردماں گوں مئے جہد ہمیش انت کہ آہاں بیاراں گوں راج ءَ دیم پہ دیم بکناں، آیانی ہیال و پکراں گوں راج ءَ بہر و بانگ بکناں۔ مروچی ما گپ کناں کہ قوم دوست پارٹی ہما کہ پارلیمنٹ ءِ تہا کارایاں، آہانی کرد پہ چاگرد ءِ بدلی ءِ آرگ ءِ ہاترا چے بوتگ و چی انت اور کجام حد ءَ تک کامیاب انت۔ 1988 ءَ چہ بگر تانکہ روچ مروچی ءَ مئے قوم دوست پارٹی کہ پارلیمنٹ ءِ تہا آیاں، تاکہ روچ مروچی ءَ آ چنچو بدلی آرتگ۔ اگاں آیاں اے بدلی نیارتگ، انگت تک ناکام آں، گڑا آہانی وجہ چی آں؟ اے سوالانی پسو دئیگ ءِ ہاترا مئے ہمراہداری کنگ ءَ مروچی مئے دیدگیں سنگت واجہ رحمت صالح بلوچ کہ آ گوستگیں ایکس منسٹر ایں، بزاں سابقہ وزیر جاندراہی، جان سلامتی ئیگیں کہ مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں۔ منتوار واجہ رحمت صالح بلوچ کہ تو مارا وہد دات و شرف دات۔ ما ترا چہ بازیں جست، بازیں سرپدی دیمتر زوراں، بلے بندات ما اے وڑ کناں کہ بلوچ چاگرد ءِ تہا بدلی ءِ آرگ ءِ ہاترا سیاسی گلانی کرد چی بوت کن انت اور تو چہ حد تک سیٹسفائی ءُ مطمئن ئے؟ واجہ تئی باز مہربانی، من تئی، واجہ شمس، تئی پروگرام ءِ، تئی سنگتانی، تئی ٹیم ءِ سنگتانی درسانی منت ءَ گریں۔ مرچی شما منا موقع داتا اور من ہمے امید کنی کہ گدان ٹی وی یک شریں قومی اجتماعی یک میسجے دنیا ورلڈ لیول ءَ مخلوق ءَ را آگاہی ءَ داں اور بلوچ ءِ ہر کجا کہ یک وجود موجود ایں، کجام دنیا ءِ کجام جاگہ ہر کس دومی ءَ را چاری ءَ سرپدی حاصل کن۔ من گوشی تئی اے سوال خیر یک بلائیں اہمیت ءِ حامل سوالے اور سکیں مزنیں کوئسچنے۔ منی وڑی یک سیاسی طالب علمے شاید من کنکلوڈ کرتے مکنی، بلے من ہمے گپ ءَ سرپد بیں کہ بلوچ چاگرد ءِ تہا سیاسی حوالے ءَ کہ اسپیشلی بلوچستان ءِ تہا یک قوم پرستانہ پالیٹکس کنگ بوتا اور گوستگیں مئے ہما پیشروہاں، مئے سیاسی قائدیناں اور سینئراں کہ یک بلائیں قربانی داتا بلوچستان ءِ تہا کہ بلوچ ءَ را ما یک جاگہ بکناں، اتفاق بکناں، آ چیز ءَ تنیگی تک منی خیال ءَ مارا چشیں جوانیں کامیابی نہ بوتا۔ اے گپ ءِ سرپدی ءَ ہم تو وت بہتر سرپد ئے، زان ئے۔ تو ما ہمے سمجھگا اوں کہ ادے یکی دومی ءِ وجود ءِ نہ منگ، یکی دومی ءَ را قبول کنگ نہ ایں۔ ہمے وجہ ءَ چہ ما ادا بلوچستان ءِ تہا اور خاص طور پر پاکستان ءِ تہا کہ بلوچ قوم پرستانہ یک سیاستی بوگا ایں، ادا بازیں چیز رکاوٹ آں۔ ادا اے وڑا من ترا گوشیں کہ بازیں جاگہاں یکی دومی ءَ ہما بلوچ ءِ نام ءَ، بلوچ ءِ نعرے ءَ درو جناں۔ جی، جی۔ بلے گپ ایشیں کہ ہما یکی دومی بلوچ ءَ را ایکسپٹ کنگ ءَ نیاں۔ پرچا کہ تو بازیں ایریا بلوچستان ءَ اگہ دیما ایر بکنے بچارے، بازیں ایریا قبائلی سسٹم ءَ، قبائلی نظام ءَ، بازیں علاقے اسپیشلی تو مکران ڈویژن ءَ رہے یا خاران، واشک، اے دمگاں پر رہے، اے جاگہاں چو زیادہ سرداری اور قبائلی اثرات نیستاں، بلے ما ہمے سرپد بیں کہ دومی نیمگا کہ انچو اے ملک ءِ تہا ہما بالادستیں طبقہ یا بالادستیں قوتاں آئینی ہم یک کردے بوتا کہ بلوچ ءَ را ہر ٹیم با ہما یک ہما فارمولا کہ ڈیوائیڈ اینڈ رول، ڈیوائیڈ اینڈ رول ءِ سرا ادا ہر کس ءَ را کہ وت یک نامے پر بوتا، آئی ءَ یک پارٹی جوڑ کرتا، بلوچ ءِ نام ءِ سرا وتی جذباتی گپ، وتی جذباتی نعرہ داتا۔ جی۔ ما اے سمجھگا ایں کہ ما چہ نیشنل پارٹی ءِ پلیٹ فارم ءَ مئے کوشش بوتا کہ ما وتی نوجوانانا، ینگسٹرانا اور خاص طور پر بلوچستان ءِ لکھا پڑھا طبقہ ہرچی کہ ہستیں، آ لکھا پڑھا طبقہ کم از کم یکی دومی ءَ را ایکسپٹ بکاں، یکی دومی ءَ را ریگارڈ بکاں، احترام بدنتیں۔ بچا ادا یک درمیان یک انچیں یک جذباتی ماحولے بوتا۔ ما اے گپ ءَ سرپد بیں کہ مئے پسماندگی، مئے مظلومیت، مئے محکومیت ءِ وجہ ءَ مئے مخلوق ءَ را ہما بے روزگاری، شد اور گژن ءَ ہمے وڑا جتا کہ آ بالکل یک جذباتی اندازے ءَ بلوچستان ءِ تہا ہر کس ءَ لوٹتا کہ جی منا شریں زندے برسی۔ ادا پدا جذباتی نعرہ و گپاں پدا بلوچ ءَ را بازیں جاگہاں کرتا تقسیم۔ تو من سمجھیں کہ لکھا پڑھا طبقہ آ بایدیں بلا کوئی قبائل، قبیلہ اور شخصیتانی نام ءِ پشت ءَ کپگا، آ بایدیں سیاسی اور جمہوری ہما سیاسی پلیٹ فارم ءَ را مضبوط بکناں کہ آؤکیں وہدا دنیا ءِ دیما مئے بلوچ قوم ءِ شناخت ءِ دارگ ءِ واسطہ، مئے بلوچ قوم ءِ ثقافت اور کلچر ءِ دارگ ءِ واسطہ ضرورت ایں۔ تو من سمجھیں کہ ما یکی دومی ءَ را احترام اور آئی وجود کہ نہ منتا، اے وجہ اے مستریں سبب ایں مرچی کہ ادا اے سیاست چو دیما نہ شتا۔ پدا بھی ہرچی کہ سیاسی کارکن و ہما نوجوان و آ سیاسی چیزے فکری سنگت ہرچی کہ بوتگا آیاں یک حدے ءَ ہمے سیاست ءَ را حدے ءَ تک داشتا۔ بلے من سمجھگا ہوں کہ اے چو کسانیں محدودیں اندازے، اے محدودیں انداز مئے مسئلہ حل نہیں۔ مئے مسئلہ حل یک اجتماعی، بنیادی، سیاسی، فکری پلیٹ فارم ہے۔ جی واجہ، تو گپا ات جوان، تو صحیح گوشت کہ یکی کہ مئے سیاسی پارٹیانی وت موت ناتفاقی، دومی شکل آتینا کہ وفاق پرستاں اور پدا گوں بلوچ جدا ہیں۔ بلے درمیان یک چیزے ہمے آئے گا کہ بلوچ قومی سوال ءِ بابت ءَ بلوچ سیاسی پارٹیانی رول چی آں؟ شما وتی بلوچ مہلوک ءَ چون سیاسی تربیت دئے؟ ایز ان وتی نیشنل پارٹی ءِ پلیٹ فارم ءِ سرا شما عام مخلوقات ءَ را وتی پروگرام ءَ سر کن، پیشا سرکل بوتا، گیدرنگ بوتا، وانینگ بوتا، نوں سیاست من گندگاں کہ صرف ہما روڈ اور نوکری و ادا تک محدود ہیں۔ گڑا یک شریں تمردیں، توانائیں، صحت مندیں چاگردے جوڑ کنگ ءِ ہاترا یا قومی جوڑ کنگ ءِ ہاترا شما وتی سیاسی سماجی تربیت ءَ چون کنگ ءَ؟ مئے گپ چہ اسپیشلی تو نیشنل پارٹی ءِ گپ جا، مئے گا باقاعدہ طور ءَ ما ہمے کوشش کرتا کہ ما سجہیں مخلوق ءَ را باور بکنائیناں کہ یک سیاسی جمہوری پارٹی ہے اور ادا کس شخصیتانی قبضہ نیست ہے۔ تو نیشنل پارٹی ءِ مرچی بلکیں تو اے رپورٹ پلڈیٹ ءَ اشکتا، پلڈیٹ ءَ وتی رپورٹ داتا ڈیموکریٹک پارٹیانی سرا، آ ہمے گپ ءَ گوشگا ایں کہ مذہبی جماعت، جماعت اسلامی ءَ چہ بعد دومی نمبر نیشنل پارٹی ایں پاکستان ءِ تہا کہ آئی جمہوری پروسیس ءَ وتی ءَ کمپلیٹلی فالو کنگ ءَ اور کمپلیٹلی وتی ڈیموکریٹک وتی پروسیس ءَ چہ گوزگ ءَ ایں۔ مئے ریگولرلی ہر 3 سال ءَ بعد مئے کونسل سیشن با، اودا باقاعدہ ووٹنگ بی، باقاعدہ اکثریت رائے احترام کنگ بی۔ دومی گپ ایش ایں کہ واقعی یک گپے اے ہمے کہ تو نشاندہی کو کہ سرکل لگتگا۔ بچہ اے چیز درمیان ءَ ہمے کہ یک جذباتی چو جنگ و جدلی بوتا بلوچستان ءِ تہا، اے چیز کمو بیک ءَ شتگا۔ سرکل ءِ گرگ، باقاعدہ یونٹ لیول ءَ، علاقائی لیول ءَ یا ہر ویکینڈ ءَ یک سنگتے تعلیم یافتہ ایں سیاسی سنگتے آتا یا لیکچر داتا، بلے ما کوشش کرتا انگت ءَ وتی وس واکاں کہ ما صرف مراعات ءِ نام مبی، روڈ و سڑک اور دگہ ہرچی کہ بنیادی ہر انسان ءِ حقاں علاقے ءِ تہا بباں، بلے سیاسی نظریاتی فکری سوچ ءِ یل دیگ ءِ خاطرا مطلب مئے واسطہ یک بلاہیں نقصانے۔ تو ما باقاعدہ وتی یونٹ ءَ چہ بگر، مئے یونٹ فعال آں، یونٹانی لیول ءَ مختلف ادواراں، مطلب ماہ ءِ سرا، 2 ماہ ءِ سرا ما وتی یک سرکولرے جاری کناں، وتی علاقے ءِ تہا وزٹ کناں۔ اور باقاعدہ ڈویژنل لیول باں، ڈسٹرکٹ لیول باں، پدا پروونشل لیول بی، ورکر کانفرنسانی تھرو ءَ یا مئے ہرچی شہدا ہستاں، یا مئے مرچی مطلب نوری نصیر خان ءِ یاد ءَ ہما روچ ہمائی ءَ داراں، مطلب یوسف عزیز مگسی ءِ روچ ءِ دارگ ءَ، یا مئے دگہ لکھاری، شاعر، ادیب ہستاں، آئینی اے کتابانی رونمائی بی، آ اودا سیاسی گلان ما لوٹاں، اودا بحث بی، مباحثہ بی، اے چیز ءَ۔ بہرحال یک گپے ہستیں کہ ادا اے درمیان ءَ کہ ہمے کہ بدامنی یے بوتا ریاست ءِ نیمگا اور دومی نیمگا ادا سیاسی ورکر انکمفرٹیبل بوتا۔ ایزیلی کس ءَ سیاسی حوالے ءَ، سیاسی میدان ءَ کار کت نہ کرتا۔ ما ہمے سمجھگا اوں کہ ادا اے درمیان ءَ اے بلائیں اے گیپ کہ پورا بوتا، یک بلائیں گیپ ہی بوتا۔ اے گیپ ءِ پورا کنگ ءِ خاطرا مارا مزنیں جاگہاں کمپرومائز کنگ پڑی، گوں ہما سنگتاں کہ اختلافے داری، گوں آئی نندگ لوٹی، آئی اختلاف ءِ را احترام کنگ لوٹی، آئی گپانی احترام کنگ لوٹی، آرا باقاعدہ طور ءَ کنونس کنگ لوٹی، پرچہ کہ مئے یقین ہمیشیں بحیثیت یک سیاسی اسٹوڈنٹ ما گوشی ما دلیل اور منطق ءِ بالکل ہما دائی آں اور ہما مطمئن کہ کسے پالیٹکس ءَ پرامن طور ءَ، پرچہ کہ مئے نواب، سوری، میر غوث بخش بیزنجو ءِ کہ فلسفہ ایں کہ ما عدم تشدد ءِ پیروکار آں۔ اور مئے پارٹی ءِ باقاعدہ پالیسی ایش ایں کہ ما عدم تشدد ءِ پیروکار آں، ما پرامن سیاسی جمہوری جدوجہد ءَ را وتی دیما بہ براں، وتی قوم ءَ را یک نمائندگی یے بدیاں۔ ایشی ءِ تہ ضرورت ہمیش ایں کہ مئے تہ چکیا قابلیت بی، مئے تہ چکیا برداشت بی، اور مئے پبلک چہ پرسنل ذاتی چہ انون مسئلہ ایش ایں کہ انو ہر کجا مردم ءِ کرا کہ رئے آئی ءِ اول کوئسچن ذاتی ایں۔ آ وتی انڈیویجول پرابلم ءَ ترا گوشی۔ آ قطعی طورا آ ترا نہ گوشی کہ قومی اجتماعی مفاد یا قومی سوال، بلوچ قومی شناخت ءِ سوال، بلوچ ساحل و وسائل ءِ سوال۔ ادا یک من سمجھگا اوں کہ یکے وا سیاسی کارکنانی پرشت و پروش کنگ ءِ خاطرا ادا بازیں یلغارے بوتا۔ تو آ چیزاں وت سرپد ئے، تئی سامعین بھی چارگا آیاں، آ اے چیزا بھی سرپدی آیانا ہستیں کہ ادا آرٹیفیشل طریقے ءَ کاسمیٹک سرجری ءِ ذریعہ یک فیسے ءَ را بیار دیما ایر کن، آئی ءِ اصل شکل ءَ ہر کس زان کئے، بلے ہما مردمانا بیار اڈاپٹ کن۔ آ صرف اے وجہ ءَ کہ چہ قوم پرستانا یا قومی اجتماعی سوال ءِ سرا یا قومی شناخت ءِ سرا کہ یک سیاسی کارکنے کجام فورم ءَ، چاہے آ پارلیمنٹ بہ بی، چاہے آ اسمبلی بہ باں، مئے چشیں مزنیں تعدادے نہ بوتا، بلے ما چار و پنچ ءِ تعداد بوتا، ہفت و ہشت ءِ تعداد بوتا، چیچے چہ زیادہ نہ بوتا، بلے پدا بھی ہمے تعداد ءَ وتی یک آوازے، وتی یک گپے تاں کجام فورم بوتا، اودا برتا رسینتا کہ جی اے منی مسئلہ ایں۔ بلے مرچی ما ہمے گپ ءَ گندگا ایں کہ مخلوق چو زیادہ اجتماعی گپاں چہ، اجتماعی سوچ ءَ چہ باز دور شتا۔ مخلوق کہ ہرچی انڈیویجول ایں اور ذاتی گپ جنگا ایں۔ تو ما ہمے سرپد بیں کہ انڈیویجول لالچ اور لالچ پرستی ءِ کہ یک دورے آتا، اے دور ءِ پروشگ ءِ خاطرا مئے سجہیں سیاسی تعلیم یافتہ، مئے مزنیں سینئریں ہرچی ریٹائرڈ بیوروکریٹ آں، اے درساں وتی خاموشی پروشگ لوٹی، اے درساں یک کردارے ادا کنگ لوٹی۔ گڑا ما دیما برواں، بلوچ ءِ شناخت ءِ، بلوچ ءِ نام گروکے، بلوچ ءِ گپ جنوکے بہ بیت۔ جی واجہ، شما گپ ات کہ اجتماعی سوچ ءِ بارہ کہ مکہ قومی مسئلہ ایں، بلوچ ءِ جیڑہ آں۔ قومی جیڑہانی تہا انو تو یکے گندگ ءَ کہ مستریں تئی سی پیک ءِ مطلب میگا پروجیکٹ ایں۔ میگا پروجیکٹ ءِ ہمے جیوگرافک چینج کہ بدلی آرگ ءَ ایں، ایشی ہمے جیوگرافک بدلی ءِ دارگ ءِ ہاترا ہمے قوم دوست پارٹی کہ ہستاں، مطلب نیشنل پارٹی ایں یا کہ بی این پی ایں یا کہ وغیرہ چیز کہ ہستاں ایشانی تہا، ایشانی چوشیں کرد ما نہ دیستہ بغیر چہ اخباری بیان ءَ چہ بغیر یا کہ دگہ آرٹیکل لکھگ ءَ چہ بغیر۔ آیا اسمبلی ءِ تہ چوشیں قانون سازی یا گپے فورم ءِ تہ کنگ بوتہ، اے اسپیشلی ہمے گوادر میگا پروجیکٹ سی پیک ءِ بابت ءَ؟ ایشی ءِ سر ءَ بچا، یک گپے ایش ایں کہ مارا بالکل اے گپ کلیئر گوشگ لوٹی۔ ادا منافقت ءِ بھی ضرورت نہ ایں۔ اگر کسی گوشی منی سیاسی ساکھ ءِ مسئلہ ایں، ما منافقت یا منافقانہ گپے جنی۔ ادا سیدھا ایں گپ ایش ایں، جب تک ما درا یک جاگہ نہ بوتگاں، ما یکی دومی ءَ را قبول نہ کرتا، چاہے سی پیک بہ بی یا گیم چینجرے یا ایدگہ ریسورسز بہ باں۔ انچو گوستگیں 72 سال ءَ ادے ریسورسز ادے مخلوق ءِ واسطہ یوٹیلائز کنگ نہ بوتگاں۔ مرچی بے روزگاری، گژن اور شد ءَ مارا ہمینکہ جتا کہ ما وتی اجتماعی سوچ ءَ را بے خیال کرتا یا اجتماعیت ءِ نیمگا ما روگا پہ تیار نیاں، آ غربت ایں آئی مستریں وجہ۔ آئی مستریں وجہ پسماندگی ایں۔ تو اے گپ ءِ منوگر ئے؟ تو اے گپ ءِ منوگر ئے کہ دراہیں پارٹی، تو اے گپ ءِ منوگر ئے کہ دراہیں پارٹی وتی منشور ءَ یک لس مہلوک ءَ تک، عام بلوچ ءَ تک سر کنگ ءَ ناکام اَنت؟ بالکل ما اے گپ ءَ، پرچہ کہ ما یکی دومی ءَ را قبول کہ نہ کناں، ما تو ناکام آں نا۔ ما یکی دومی ءَ را قبول بکناں، آئی وجود ءَ بہ مناں کہ ضرور ما اگہ بلوچ ءِ نام ءَ گریں، کسے نہ کسے جاگہے ءَ یک انسانی مردمی وت ذاتی کمزوری باں انسان ءِ تہا۔ بلے بازیں جاگہاں بازیں لیڈرشپانا خاصیت ہستاں، خوبی ہستاں۔ ما ہما خوبی اور خاصیتاں بھی بچاراں گو نا۔ ما ہر ٹائم کتاب یک رخے یا یک تاکے چاراں، باقی دومی رخاں نہ چاراں، گڑا ما وتی جندے، وتی پرسنل، وتی ذات حد تک محدود، اے سیاست نہ، نہ ایک قوم ءَ را دیما با۔ من سمجھی کہ بلوچستان ءِ تہا تمام سیاسی جماعت، چاہے مرچی کئی شکل ءَ کئی سربراہی آیاں، آیاں یک جاگہ بوگ لوٹی۔ اے مرچی بلوچ ءِ ضرورت ایں، بلوچ ءِ وسائل ءِ حفاظت ءِ خاطرا، بلوچ ءِ وسائل، بلوچ ءِ حق ءَ استعمال کنگ ءِ خاطرا، بلوچ ءِ پسماندگی را دور کنگ ءِ خاطرا، بلوچ ءَ را یک تعلیم یافتہ قومے ءِ شکل ءَ دیما برگ ءِ خاطرا، ہمے کہ یک جذباتی فنے، ما لکیر کشتگاں، ہر کس ءَ را تقسیم کرتا، سرٹیفکیٹ ایشو کرتا کہ تو پلانی ئے، تو پلانی ئے، تو پلانی ئے۔ اے گپاں چہ بلوچ کاز ءَ را، بلوچ ءَ را، بلوچ ءِ وسائل ءَ را انتہائی نقصان رستا۔ جی واجہ، یکے ایش کہ شما ہمے گپاں کنگ ءَ ات کہ پارلیمنٹ ءِ تہا شما فورمانی تہا ہمے گپاں برے دیما کنے، مطلب پارلیمنٹ ءِ کار ہما ڈیموکریسی ءِ کہ ایشی تعریف اور مختصر نشن کہ تو قانون سازی کنے، اودا اسمبلی ءِ تہا یک قانون پیش کنے، قانون سازی کنے۔ بلے من گندگاں کہ شما یک، مطلب یک دو مثال دیاں، یک ایش کہ 2014 ءَ شما یک قانون پاس کو، ڈاکٹر مالک وھدے کہ مزن وزیر ءَ بلوچستان ءَ، گڑا یک قانون شما پاس کو کہ ماتی زبان وانینگ بباں۔ دگہ یک قانونے پاس بوت کہ شما مطلب گوادر ءِ تہا ٹرالر، ڈنی ٹرالر کہ استاں، آ اے نزیک ءَ نیاینت۔ ایشی ءَ چہ علاوہ مستریں ہاٹ ایشو ایش انت کہ اولی مردم تو بوتگے کہ تو اسمبلی ءِ تہا، بلوچستان ءِ اسمبلی ءِ تہا، ما وتی ویڈیو چارتہ دیستگ کہ آ زمانہ ءَ اے وڑیں گپ نیست ات، تو بلوچستان یونیورسٹی ءِ آؤکیں مسئلہاں سرپد بوتے اور اسمبلی ءِ تہا اولی مردم تو اتئے کہ تو دھرنا دات، تو احتجاج کو وائس چانسلر ءِ خلاف ءَ کہ اے وڑیں چیزے آیگ ءَ، ایشی پیشنگوئی تو کرتگ ءَ۔ بلے نہ تئی ما 2014 ءَ ماتی زبانانی قانون امپلیمنٹ بو، نہ ٹرالرانی امپلیمنٹ بوتا اور نہ تئی آ احتجاج کہ تو اسمبلی تک آئی رنگ آرت۔ ایشانی گڑا وجہ چی؟ گڑا نیکسٹ مردم چی قاعدہ، فائدہ چی ہے؟ اصل گپ ہمیش انت کہ ما ہمے گپ ءَ گو کہ متفق کہ تو بے، تئی زیادہ تعداد بی اسمبلی ءِ تہا۔ تو یک بہتریں پوزیشن یا بے، تئی گپ ءَ را بہتریں اہمیت بی، تو ہر قانونے کہ پاس کنگ لوٹے گڑا تو پاس کرتے کنے۔ اے وڑا کہ گندے مرچی بی این پی ءِ ہشت نو سنگتاں اسمبلی ءِ تہا آیاں، زی ما ہفت و ہشت بوتگاں یا 11 تک، مرچی اے پارٹیاں ما اے جب تک ما کہ یک جاگہ مہ باں، گڑا مئے تعداد اے کہ بی، مئے آ گپا را اے چیز ءِ اہمیت نہ بی۔ دومی گپ ایش انت کہ بلوچستان ءِ تہا اے کہ مادری زبانانی کہ ہرچی قانون پاس کنگ بوئی، اے منی خیال ءَ گوستگیں ترا وت معلوم ہے، آ وقتا ما شما کسان بوتگاں۔ نواب بگٹی صاحب ہما ٹائم ءَ یک کوشش کرتگ ات کہ بہ بی، بلے ہما ایش انت کہ اکثریت نہ بوگ ءِ وجہ ءَ ہما چیز فیلئر ءَ شو۔ پدا اے قانون کہ پاس بو، اے امپلیمنٹیشن ءِ خاطرا ظاہر ہے اے تسلسل جاری دارگ لوٹی۔ مئے نااتفاقی ءِ وجہ ءَ ہما قوت کہ استاں، آ مرچی ما ہمے گپا گوشگا اوں، اے گپا تئی فورم، تئی ادارے ءِ تھرو ءَ بھی گوشیں اور فورم ءَ بھی گوشیں نے، بحیثیت بلوچ یک سیاسی ورکرے، یک خدمتگارے کہ جب تک بلوچستان ءِ عوام ءِ رائے ءِ سرا قدغن ایں اور پابندی ایں، بلوچستان ءِ تہا یک چیزے امپلیمنٹیشن ءَ نہ رو۔ پرچہ کہ تو ہر چیزا کہ اسٹریم لائن کنے دیما برے، آ چیزا را پدا تسلسل ءَ پروشاں، پدا ہما روایتی مردم آرگ باں کہ آ مرچی مخلوق ءَ را لالچ دیاں، عوام ءَ را لالچ پرست جوڑ کرتا، آ را آئی ذاتی انا ءِ تک محدود کرتا، آ را اے چیز ءِ ہچ پریشانی نہیں کہ ادا مادری زبان وانینگ باں یا نہ باں، ادا ٹرالرنگ بی یا نہ بی، پرچہ ٹرالرنگ کہ بند بی، آئی ءِ دکانداری بند بی۔ تو مرچی ٹرالرنگ ءِ سرپرست کیرا کرتا منسٹر، تو ہم زانے، دنیا ہم زانتے۔ دومی گپ ایشیں کہ بلوچستان ءِ تہا مرچی ہم یک گورنمنٹ ءِ، گوستگیں گورنمنٹ ءَ ہم تو کمپیئر کن، ما مزنیں ہما گپ نہ جنیں کہ ما زہم ءَ جتا۔ البتہ ما اتکگاں ہما معاملات، ہما اداریانا دیما برو، مطلب مئے گورنمنٹ بوتا، ہشت نو یونیورسٹی پچ کنگ بوتا، ساری یک یونیورسٹی بوتا۔ ما ہیلتھ منسٹری مارا گون بوتا، سے میڈیکل کالج بشمول health medical university, Balochistan medical university and health sciences, آئی ءِ وجود ایر کنگ بوتا، آئی ءِ کلاسز شروع ما کنائینتگاں، آئی ءِ سجے اسٹاف بھرتی بوتا۔ تو مرچی مثال ءَ ایشی ءَ بزو، انچو گورنمنٹ چینج بوتا، اے ٹوٹل چیز بند کنگ بوتگاں۔ مرچی اسکاں تو اے گپا بلکہ سرپد ئے کہ مرچی بی ایم سی ءِ ہما ڈاکٹرز، ہما اسٹاف، ہما ملازم یا اودے آؤکیں مستقبل ءِ وانوکیں مئے نوجوان، مئے زاگ آ مرچی بھی احتجاجی کیمپ ءَ نندوکاں، تو ما اے سمجھاں کہ ادا مئے نا اتفاقی ءِ وجہ ءَ ہما نادیدہ قوت اور ہما مخلوق ءَ را مرچی فائدہ اور چانس ملتا کہ آ اے چیزاں برگ نہ لوٹی، پرچہ کہ اے چیز اگہ دیما بریاں، ایجوکیشنل انسٹیٹیوٹ بہ بناں، ایجوکیشن عام بہ بی، شاید منی وڑے ناقصیں کارکردگی والا مخلوق اسمبلی اور پارلیمنٹ ءَ نہ رو، بلکہ بہتریں اندازے آ مئے نوجوانیں زاگ، مئے براس آ رینتیں، آ پارلیمنٹ یا کجام ادارہ باں، کجام فورم باں، انٹرنیشنل فورم بہ باں، نیشنل فورم بہ باں، آ وتی نمائندگی ءَ وتی قوم ءِ بالکل وتی گپ ءَ جت کنن شتر۔ تو ما ہمے گپ ءَ سمجھی کہ مئے جب تک تعداد اسمبلی ءِ ہفت و ہشت کہ بی، ما اے چیزانا دیما چو برت نہ کناں۔ ہاں، ما کہ یک جاگہ بہ باں، سجیں سیاسی پارٹی، سیاسی گل یکی دومی ءَ را احترام بہ دیاں۔ الیکشن کہ بنتے ما چونی یہ درا اے پراسس ءَ انوالو ہاں گون انگو۔ گڑا آ پراسس ءِ تہا ما یک پلیٹ فارمے ءَ چہ بریاں، یک اتحاد اور الائنس ءِ شکل ءَ بریاں، آ اودا مئے تعداد کہ اے چیز بیتیں بہتریں اندازے ءَ، گڑا ہما قانون سازی باں، آئینی سرا امپلیمنٹ کنگ بی، آئینی سرا مخلوق ءَ را ریلیف رسی، بہتریں وشحالیں زندے آتکاں۔ جی واجہ، اے جوانیں گپے تو جا، بلے یک گپے اگہ تو بچارے کہ ما انچوش کہ پیسرا گوشت کہ اولی سرا بلوچ قوم دوست کہ آتکگ اتاں پارلیمنٹ ءِ تہا 72 ءِ دہک ءَ، آخر چل آ وڑیں پیریڈ، ٹائم پیریڈ نہ بوتگ۔ پدا کہ آتکگ اتاں دومی رندا کہ اسمبلی ءِ تہا جماعتی بنیاد ءِ سرا کہ پارٹی لیول ءَ کہ آتکگ اتاں 1988 ءَ۔ 1988 ءَ چہ بگر تاکہ مروچی 2020 ءَ چہ بگر تئی ہر ہما مسئلہ کہ 1988 ءَ شروع بوتا، آ انگت تک ہست، ہما جاگہ ہیں۔ مطلب تئی مادری زبان ءِ مسئلہ، تئی اسکولانی مسئلہ، تئی آپ ءِ مسئلہ، تئی اسپتال ءِ مسئلہ، تئی زانت و شعور ءِ مسئلہ، اوورآل ہر چیز کہ ہستیں، ہچ چوشیں بدلی نیارتا ایشانی سرا چے۔ دگہ یک گپے ایش کہ باز مسئلہ دگہ چہ درمیان ءَ کہ کایاں ردوم زوراں، مثلاً پنجگور ءَ اسکولانی سرا حملہ کنگ بو، پدا بی ایم سی ءِ ہاسٹل ءِ سرا مسئلہ بو، ہمے وڑا کہ جنکانی کالج ءِ سردار بہادر خان یونیورسٹی ءَ بھی انچیں اسکینڈل ایر بو۔ ایشی ءَ چہ بعد پدا بلاہیں ایشو آت بلوچستان ءِ یونیورسٹی ءِ تہا کہ ایش انچو ایشو برزا شت، پدا دبائینگ بو تو گار بو، بلے گار نہ ایں۔ اے ہستیں کہ ہما وانگ ءِ سرا کہ اثرات کپتاں، اسکول ءِ گونڈوانی سرا، اسکولانی سرا کہ حملہ بو، آئی اثرات کپتاں، بی ایم سی ءِ سرا بو، آئی اثرات کپتاں، یونیورسٹی ءِ سرا بو، آئی اثرات کپتاں۔ آیا بلوچستان ءِ پارٹی، ہمے کہ قوم دوست پارٹی آں، آ اے وڑیں سینسیٹیو یا کہ نازک تبیں ٹاپکانی سرا خیال گور کناں یا مسئلہ کیت نوں ایشی بارے ءَ جو جیڑاں یا قوم پرست پارٹیانی کار صرف گٹر، روڈ، اسکول و ایدگہ آدگہ چیزاں، اے وڑیں کہ تئی غیرت ءِ مسئلہ ایں، تئی قومی مسئلہ ایں، ایشاں چون کور کنگ بی؟ ہمے قوت کہ نادیدہ قوت ایں، اے دارگ چون باں؟ گپ پدا ہما کیت، پدا تئی سوال بالکل ویلیڈیں سوالے، اور چہ یونیورسٹی ءِ مسئلہ ءَ بگر تنکہ بنیادی انسانی فنڈامنٹل رائٹس ہیں کہ آ انسانی ءَ را ہر کجا ریاست ءِ تہا ہر کجا حاصل ہیں۔ اے سجیں چیزانی بالکل تو صحیح گوشگا، اے چیزانی کمی، اے چیزانی نہ بوگ، آ مستریں گپ ہمیش ایں کہ مئے نااتفاقی اور خاص طور پر ادا بالکل یک سازشی ءِ تحت ادا ڈیوائیڈ اینڈ رول ءِ نیمگا صوبہ ءَ را برتا، ہسٹری ہمے گوشی۔ بچا با ہرچی گپ جناں، ما تاریخ ءَ دیما ایر بکناں، تو ہرچی گپے جنگا ئے، بالکل تو تاریخی یک سوالے کنگا ئے کہ اے چیز ہستاں۔ بلے ما ہمے گپا لوٹیں کہ ادا جب تک ما پدا ہما گپ کہ جب تک متحد مہ باں، اے معاملات باں۔ من سمجھی کہ اگر یونیورسٹی ءِ مسئلہ تو زور ہے، تو وت اسمبلی ءِ سیشن ءَ چارگ ءَ 18 اپریل 2018 ءَ ہما یوٹیوب ءَ چیک کنے، ہما ویڈیو ہستے، منی اسپیچ ہستے، آئی ءَ ایشیں کہ یکا منو مریں اودا ڈائس ءِ دیما دھرنا دیں۔ اور منی ہمے گپا انڈرسٹینڈ کنگ ءِ خاطرا ما ہرچی گپ جنی، کسے ہمے گپا انڈرسٹینڈ کنگا نہ، اور منی ہمے گپ ءِ تھرو ءَ ایف آئی اے سوموٹو ایکشن زوری، آر او انکوائری کا، انکوائری ءَ پد انویسٹیگیشن کن، شاہی ءَ چہ پد نوں اے درائیں چیز ایکسپوز بن دیما کایاں۔ من سمجھی کہ اے انتہائی یک غلطیں انچیں میسج ات کہ خاص طور پر مئے یک قبائلی معاشرے ءِ تہا اور اسپیشلی مئے شمئے روایتانی مطابق ءَ مئے زاگ زالبولانی تعلیم اور انچو تو پنجگور ءَ گوشگا ئے کہ اودا اسکول when ماندارگ بوتاں، مئے معززیں مردم کہ اسکول چلائینگ آیاں، آیان ءَ دھمکی دئیگ بو، آیان ءَ چہ گاڑی ءَ ایر کنگ بو، آیان ءَ تھریٹ کنگ بو۔ ہما مردمانا ما گورنمنٹ ءَ اتاں، ما ایکسپوز کرتاں، گرائینتاں۔ بلے مرچی اصل گپ ایش انت کہ ما ہمے گپا اے مخلوق ءِ دیما ما مایوس بھی نیاں، ما اے گپا بار بار دہرائینگا ایں بلا جھجک کہ ایشانی پشت پناہی ءَ کئے کنگا ایں۔ ہر کجا مردم کہ ایشانی پشت پناہی ءَ کنگا ایں، بلوچستان ءِ اور پاکستان ءِ آ مستریں دشمن ایں۔ آ پشت پناہی کنگا ایں، بلکہ آ وتی الفا چہ روگردانی کنگا ایں۔ آئی ءَ کہ الف زرتا اے ملک ءِ آئین ءِ، قانون ءِ، قرآن ءِ سرا دست ایر کرتا، آ باید ہرکا وتی دائرہ اختیار ءَ بہ بی، وتی کردار ادا بکن، وتی اختیارات ءَ بہ بی، وتی ذمہ داری ءَ بزان کہ منی حدود کجایاں۔ بلے ما ادا سمجھگا ایں کہ ادا تاریخ ءِ ہر رخا تو بچارے، ہر تاکا تو بلیٹینے، ہمے زانگ بی کہ بلوچستان ءِ تہا پبلک ءِ رائے تبدیل کنگ اور ادے اختیاراتانا قدغن جنگ اور ادے وسائل ءَ را جب تک تئی ریسورسز پر تو یوٹیلائز نہ بی، تو روڈ چون بنائینے، تو صحت چون کارے، تو تعلیم چون کارے، تعلیمی ادارہ چون بنائینے۔ اصل گپ ہمائیں کہ فیڈرل گورنمنٹ اور فیڈرل سسٹم کہ استیں، فیڈرلزم ءِ تہا تو یک فیڈریٹنگ یونٹ یے، تئی واسطہ صرف تو نشتہ چم پردارے کہ یک چیزے ترا رسی۔ پرچا کہ ما ہمے گپا سمجھاں کہ جب تک صوبہ خود مختاری اور قومانا بنیادی حقوق دائگ مبی، اے پسماندگی ختم نہ باں۔ اور انو دنیا ءِ تہا، دنیا ءِ یک لوٹے اور دنیا ءِ تہا بازیں قوماں وتی جمہوری جدوجہد اور سیاسی جدوجہد ءَ گوں وتی حقوقانا حاصل کرتا، وترا داشت کرتا۔ بلوچستان ءِ تہا ما کے پی کے ءِ مثال ءَ بزوراں، آودا مرچی پشتون اگر ہرچی حد ءَ تک اتفاق ایں، آئی ءَ بہتریں وترا زندے ءِ نیمگ ءَ برتا۔ بلوچستان ءِ تہا منی گزارش گوں تمام بلوچ سیاسی کارکناں، گوں تمام بلوچ سیاسی پارٹیاں گوں ہستیں کہ ما وتی نااتفاقی ایں، وتی دوریاں کم بگراں، وترا نزدیک بکناں۔ ہمے کہ گیپ استاں، اے گیپاں چہ پدا درمیان ءِ مردم نازل کنگ باں، اڈاپٹ کنگ باں، آئی ءَ را گوں پبلک ءَ، آئی ءَ را گوں غریب ءَ، آئی ءَ را گوں تعلیم یافتہ ءَ، آئی ءَ را گوں پیر و کماش و نوجوان ءَ ہچ سر و کارے نی۔ آئی ءَ را ہچ اے معلوم نہیں کہ تئی مرچی چینل، گدان چینل چی اہمیت داری، آرا من زانت کنی، سیاسی کارکن زانت کاں، ہر سیاسی تعلیم یافتہ لکھا پڑھا مخلوق زان کہ ایشی اہمیت چی مرچی دنیا ءِ دیما ہر کہ وتی شناخت ءَ داشت کن، وتی ثقافت اور کلچر ءَ۔ من سمجھیں کہ منی پیغام، منی میسج ہمیشی کہ ما یکی دومی ءَ را گوں دل ءَ ایکسپٹ بکناں، وتی ہرچی اختلاف رائے آرا گوں دلیل اور منطق ءَ مننداں، وترا یک متفقہ طور ءَ وترا یک جاگہ کناں، وتی آواز ءَ یکے بکناں، مارا شریں بہتریں آؤکیں وہدے رسیت۔ جی واجہ، من ترا کایاں ہیلتھ ءِ نیمگ ءَ کمو جست کناں، بلے چمے تئی گپ ءِ سر منا سوالے یاد ات کہ جستے کہ یک روایتے ہستیں بلوچستان ءِ تہ، بلکیں ہر جاگہ گیشتر کہ ما گندگا ایں کہ عموماً ہما مرد ہر وہداں کہ آ پارٹی کہ وت کہ الیکشن ءَ آ کہ پروش ہوا، گڑا دومی پارٹی ءَ ہمے گوشی کہ آرا اسٹیبلشمنٹ ءَ آورتا۔ شمئے سر ہمے بہتام جتگ ات گوستگیں پارٹیاں کہ شمارا اوں اسٹیبلشمنٹ ءَ آرتا، ہمانی مردم ہمانی واسطہ کار کنگ ءَ۔ انی شما اے دگران گوشگ ءَ، ایشی تہ راستی چی آئیں؟ اے کجام حد تک کمو سرپدی دات کنے اے بارے ءَ؟ گپ ایش انت کہ ادا اصل ءَ گپ ادا ہر کس کہ الزام جاں وترا بری الذمہ کاں۔ ہما مردماں کہ الزام جتا، منی خیال ءَ آ مردم مرچی بہتر ایکسپوز انت کہ آ کئی کٹا نشتگاں، اسٹیبلشمنٹ ءِ کٹا نشتگاں یا کجا۔ دومی گپ ایش انت شمس بھائی، تئی چینل ءِ تھرو ءَ ما ذمہ داری ءَ گوں اے گپ ءَ جنی کہ ما اگہ اسٹیبلشمنٹ ءِ پارٹی بوتینا یا اسٹیبلشمنٹ ءِ حمایت یافتہ بوتینا، گڑا ما کجام وجہ چہ، کجام سبب ءَ چہ آؤٹ کنگ بوتاں یا مئے سنگتانا پروشگ بو، مرچی تو مثال ءَ بزو خالد لانگو وڑیں سنگتی ءَ پروشگ بو، مرچی مجیب محمد حسنی ہم مئے منسٹری بوتگ، مئے پارٹی ءَ گوں بوتگ، آرا پروشتش۔ مرچی ظہور بلیدی چہ بنیاد ءَ پارٹی ءِ، آئی ءِ فیملی، شہید ایوب پارٹی ءِ فاؤنڈر بوتا۔ اور بازیں جاگہاں کہ ما ڈسٹرکٹ اور وتی ڈویژن اور صوبہ لیول ءَ کہ ریاں، اودا بازیں مردم استاں، آ انوں اے گپا گوشگاں کہ جی مارا دھمکی، پریشر، مارا ٹارچر سیلانی دھمکی دیگ بوتا کہ جی شما نیشنل پارٹی یلہ نہ کو، ما بالکل گوں شما اے مطلب گوں شما شر نہ بی۔ تو ما اے گپا سمجھی کہ ما کسر الزام جنگا نہ اوں۔ جی۔ من صرف اے گپا جنگا اوں کہ جب تک بلوچستان ءِ تہا مداخلت، اداریانی مداخلت ہستیں، بلوچستان ءِ تہا تبدیلی، بہتری نئے۔ جب تک بلوچستان ءِ تہا ہر مردم ءَ را آسری ءِ تہا دارگ اور بلوچ ءَ را تقسیم کنگ ءِ سازش چلگائیں، آئی وجہ ہمیش انت کہ ما یک جاگہ نیاں۔ من پدا اے گپ ءَ بار بار دہرائینگ ءَ اوں۔ اے گپ ایش انت کہ ما کہ تقسیماں، گڑا اے ہمے وڑیں قوتانا اے سجہیں موقع ملتا کہ آ منی تئی جاگہ دگہ مردم ہم کاری، منی تئی الیکشن ءِ ریزلٹ ہم تبدیل کاں، منی تئی سجے ہما سسٹم ءَ را وتی دست ءَ یک چیزے یرگمال کاں۔ البتہ ما گوشگاں کہ ما یک جاگہ بہ باں، انچو کہ مرچی پاکستان ءِ تہا ٹوٹل اپوزیشن پارٹی درا یک جاگہ آں۔ ادا اگاں جذباتی اور دروگوئی ءِ بنیاد ءَ یا گورنمنٹ قائم ایں، آ وت آئی اصلیت زانگ بوگ ءَ ایں۔ آ ہمین کہ ایکسپوز بوتا پبلکلی، منی خیال ءَ چوشیں تو روڈ ءِ سرا بگر تڑے ءِ سرا چوشیں مردمے نہیں کہ آئی گورنمنٹ ءِ حمایت ءِ بجائے تو آئی ءَ را جست کاں آئی ءِ چی صورتحال ایں۔ ما اے سمجھی کہ ملک ءِ ہرچی سیاسی جمہوری قوتاں ما گوں ما انگو متفقہ، مرچی نیشنل پارٹی یک جمہوری سیاسی پارٹی یے۔ نیشنل پارٹی ءَ روز اول ءَ من ترا مرچی گپ ءَ واضح کنی، نواب ثناء اللہ ءِ گورنمنٹ ءِ خلاف ءَ عدم اعتماد کہ بو، آودا لالچ، دھمکی، پریشر مئے درسانی سرا ات۔ بلے یک پارٹی جوڑ بو دا 30 روچا یک، اے مثال ءَ ہرکا دنتیں، یک مرگے ءِ اسپیدگ ءَ چہ چوکی در نئے۔ 30 روچا یک پارٹی جوڑ کنگ بو اور ہما اسٹیبلشمنٹ ءِ حمایت یافتہ پارٹی ءِ مردماں گوں کہ شو اتحاد کو، ثناء اللہ ءِ گورنمنٹ ءَ را پروشاریں۔ آ اے درا سوالاں مئے مخلوق ءِ دیما ایراں، ما جلدی چو اے گپاں بے خیال مکناں۔ اگاں ما اسٹیبلشمنٹ ءِ پارٹی بوتیں نا، گڑا ما و ہما روچاں ثناء اللہ ءِ خلاف ءَ شتنگ و ما وتی منسٹری و بچارینتاں۔ انگت ءَ 5 و 6 ماہ ءِ تہ چار مردم بھی روزگار ءَ لگائینت کت کرتگ۔ ما اے گپ ءَ سمجھاں کہ ہرکا اے الزام ءَ جاں، ما کس ءَ را الزام نہ جناں۔ ما ہر کس ءَ را، ما گوشگاں وخت ءِ سرا بلے ہر کس ءَ را وخت وت ثابت کاں۔ مئے گوستگیں کردار چی بوتا، مئے پارٹی ءِ کردار چی بوتا، مئے اسٹینڈ چی بوتا۔ مرچی ما ترا اے گپ ءَ گوشگاں کہ مرچی کوسٹل اتھارٹی یک جوڑ کاں federal government, the total coastal area Sindh اور پنجاب ءَ آ وتی اختیار ءَ بارتیں۔ تو ما اے سمجھگاں کہ انتہائی زیادتی ہے، بلے بازیں پارٹی، سیاسی کارکن وترا گوشاں گورنمنٹ اتحادیاں، آ گپ تک نہ جنگا ہیں۔ تو ما ہمے سمجھگاں کہ مرچی ہمے گورنمنٹ چار پنچ مردم ءِ ایم این اے سرا اوشتاتا، سادہ اکثریت ہے کہ چار پنچ ایم این اے در کے اے گورنمنٹ وتی وجود ءَ داشت نہ کن، بلے مرچی مئے ہما بلوچستان ءَ چہ پارٹیانی یک سیاسی اسٹینڈ ما گندگا نہ، مارا نظر آئیگا نہیں کہ اے کوسٹل اتھارٹی کہ جوڑ بوتا، کوسٹل ڈیولپمنٹ اتھارٹی چی ہے؟ اے صوبہ اختیارات ڈاکٹر مالک، میر حاصل بیزنجو سینیٹر اتاں، آیاں 18ویں ترمیم منظور کنائینگا پارلیمنٹ ءِ تہا و رضا ربانی چیئرمین سینیٹ ات، آیانی یک کردے ات۔ تو بازیں مردم ہمے تنقید ءَ رکو کہ 18ویں ترمیم نہ، ما و اے چیز ءَ چہ برز گوزاں۔ مرچی 18ویں ترمیم ءِ ہما اختیارات کہ دئیگ بوتگاں، مئے مطالبہ ہما امپلیمنٹ بہ باں، بازیں مئے سنگتاں گورنمنٹ ءِ اتحادیاں آ مرچی 18ویں ترمیم ءِ گپ ءَ بجائے آیاں پدا ہمے ترمیم ءَ را ریوائزڈ کرتا، پدا ایکٹ پاس کرتا، نیشنل ڈیولپمنٹ، کوسٹل ڈیولپمنٹ اتھارٹی جوڑ کرتا، سجیں صوبہ اختیاراتاں چہ ٹوٹل کوسٹل ایریا ءَ نہ زرتا، تئی ساحل ءَ را برتا، پدا وفاق ءِ انڈر ءَ داتا۔ ما سمجھیں اے درست زیادتیاں اور ایشانی سرا ما مرچی اگہ اے تعمیری تنقید ءَ کنی، ما کسی ذات ءِ خلاف نہ ہوں۔ البتہ اے منی حق ءِ، منی رائٹ ءِ۔ اگہ اے کردار ءَ من بکنی، ہم گورنمنٹ اتحادی بہ بی، منی کوسٹل ایریا اگہ آ چماں بارتیں صوبہ اختیار ءِ، من بایدیں آ گپ ءِ سر ءَ دومی سیاسی سنگت ءِ احتجاج کا، من وتی اصلاح بکنی۔ مرچی ہمے گپ ءِ ضرورت ایں کہ مرچی اے چیزاں ما کس سر الزام نہ جناں، ما وقت ءِ سر اے گپ ءَ یل دیگا آں۔ وقت وت ثابت کاں کہ اے کرد چی بوتا۔ ما، مئے کوشش ای بوتا، نیشنل پارٹی ءَ بالکل یک کلینیں سیاستے کرتا، ما بالکل ڈبل گھوڑا ءِ سوار نہ بوتگاں۔ ما گوشتا کہ ما یک پرامن عدم تشدد ءِ یک سیاسی جمہوری جہدے دیما براں، ہرچی بلوچستان ءِ لکھا پڑا طبقہ ایں یا پاکستان ءِ تہا کجا بلوچ آباد ایں، مظلوم، محکوم، ایدگہ قوم آ، اے یک سیاسی پلیٹ فارمے ما دیما بہ براں۔ نہ ما کسے ءَ را جذباتی نعرہ داتا، نہ ما کسے ءَ را دگہ زیادہ ایں برزیں ہما گپ جتا، ٹال و شان کرتا۔ مئے صرف سیدھا ایں مرچی ہم گپیں کہ عدم تشدد، جمہوری سیاسی پرامن جدوجہد اور ادے ہرچی ہما ادارہ اور فورم ءَ اود وتی قوم ءَ را یک نمائندگی دئیگی۔ جی واجہ، تو گپ ءَ تو جوان ات، چونکہ تئی مئے ٹاپک و سرحال ات پارلیمنٹ، بزاں قوم دوست پارٹیانی گوں بلوچ چاگرد ءَ۔ چاگرد ءِ تہا یک چیزے کہ درستاں چہ بنیادی چیزیں ضروری تریں، آ یک ایشی کہ ہیلتھ ایں، صحت ایں، انسان جان دراہی ایں، جان سلامتی ایں۔ تو وت ہیلتھ منسٹر بوتگ ئے گوستگیں وھد ءَ، گوستگیں سرکار ءِ تہا۔ بلے منی کرا یک جستے ایش کہ میٹرنل مورٹیلٹی ریٹ بلوچستان ءِ تہا چہ پاکستان ءَ پرچا زیادہ ایں؟ تو وتی وھد ءَ چے چے کرتہ اے بابت ءَ؟ یکے ایش کہ گونڈوانی مرگ اچھا، ایش، شمس بھائی، میٹرنٹی ریٹ ایش ایں کہ MMR اور IMR۔ اے WHO یک رپورٹے 2011 ءَ سروے بوتا، واقعی اے ادا مطلب پاکستان ءَ ایز اے کمپیئر بلوچستان ءِ تہا انتہائی زیادہ ایں۔ جی۔ آئی ءِ سر مستریں وجہ اے بوتا بنیادی بچہ ادا مخلوق کہ تنقید ءَ شروع کاں، بنیادی کاز ءَ سرپد نہ بی، انچو تنقید کاں۔ تو شریں سوالے کو۔ آئی ءِ ایش ایں کہ تئی کرا اسپیشلسٹ کیڈر کہ اسپیشلی تئی DHQ level ہاسپٹلاں گائناکالوجسٹ بہ بی، اے ٹائم ءَ مئے گورنمنٹ آتا صرف چار ڈسٹرکٹ ہیڈکوارٹراں گائناکالوجسٹ بوتا، باقی 33 ضلع ءِ تہا دگہ یک ضلعی ہیڈکوارٹر یا گائناکالوجسٹ نہ بوتا۔ جی۔ آئی ءِ مستریں سبب ایش ایں کہ بلوچستان ءَ انسٹیٹیوٹ نہ بوگ ءِ وجہ یک ایش ایں کہ یک میڈیکل کالجے، آئی ءَ کجام بیچ کہ فارغ بی، آ بیچ ءِ تہا اگاں چیزے مردم روتیں، آ رو اسپیشلائزیشن کاں، بیسک سائنسز ءَ ہرچی ڈگری ءِ ڈپلوما ءَ گیتیں یا ایز اے اسپیشلسٹ کیڈر کیتیں، اکثریت و اے حالاتانی وجہ ءَ مردم درا ڈنا شتگاں وتی ملازمت کنگ ءَ۔ وجہ مستریں سبب ہمیش ایں کہ ترا فزیشن نیستیں، ترا چائلڈ اسپیشلسٹ نیستیں، گائناکالوجسٹ نیستیں، آیا اے مخلوق ءَ را علاج ہمے کناں۔ بلے ما کہ آرچاں، ما کہ آہتگاں، ترا ایمانداری ءِ گپے گوشیں، بلوچستان ءِ ہاسپٹلانی تہا فارسپسے نہ بوتا، کینچی تک اویلیبل نہ بوتا، مستریں مشینری وتی جاگہ ءَ۔ من ترا جسٹ مختصر گوشیں، تئی ادارے ما زیادہ تو من چکیا کوریج دے، آنگو خیر شمئے مسئلہ ایں، بلے مختصر فنگر ٹپاں گوشیں کہ مئے انچو اولی سرا آئیگا گوں ادا ما کوشش کرتا کہ میڈیسن اویلیبلٹی، ہرچی کہ آپریشن تھیٹر آ پدا ایکٹیویٹ بہ باں۔ سر، 35 آپریشن تھیٹرز صرف سول اسپتال تا بند بوتا، تئی ٹرشری کیئر ہاسپٹل ءِ، مطلب شش ٹرشری کیئر ہاسپٹل ہم بلوچستان ءِ، باقی تئی ڈسٹرکٹ ہیڈکوارٹر آں، چاہی آباد تئی بیسک ہیلتھ یونٹ آں، اور RHC ہستاں، بازیں ڈسٹرکٹ آں دو آں، بازیں آں سے آں، انکہ آئینی تعداد نہیں۔ ما کوشش کرتا ایشانی مشینری BMC چا کہ جوڑ بوتا، BMC ءِ دوبارہ کارڈیو یونٹ آرا، کیتھ لیب آرا، آئی ٹوٹل ما دوبارہ جوڑ کنائینتا، نوکیں انجیوگرافی، انجیوپلاسٹی مشین انسٹال کرتا، سول اسپتال ہمے وڑا انجیوگرافی، انجیوپلاسٹی مشین انسٹال کرتا۔ دومی گپ ایش ایں سیاسی تعصب ءِ شکار سریاب ءِ شیخ زاید ہاسپٹل کہ یک ایسٹسے بوتا صرف چا آفٹر 18 امنڈمنٹ ءَ کہ آ وفاقی حکومت ءِ نیمگ ءَ چہ رستہ، التار ءِ یکیں شیخ زاید ہاسپٹل بوتا، آ گوستگیں 13 سال ءَ تک فعال نہ بوتا۔ آرا ما کوشش کرتا کہ 2-3 سال ءِ تہا ما گتا ایشرا دوبارہ فعال کنائینتا، UAE ءِ مدد ءَ آئی ءِ ٹوٹل شعبہ جاتانا ٹوٹل فعال کرتا، ٹیچنگ ہاسپٹل کرتا، پدا پوسٹ گریجویشن ہاسپٹل کہ بند بوتا، آ گوستگیں 15 سال ءَ بند بوتا، ایشرا ما ری ایکٹیو کنائینتا۔ شاہی ءَ چہ بعد سے میڈیکل کالجانی بنیاد ایر کرتا، سے میڈیکل کالجانا آرتا، آئی ءِ ٹیچنگ اسٹاف ءَ تک ءَ۔ ادا ایون اے وڑ بوتا کہ روٹین امیونائزیشن دنیا ءِ ورلڈ لیول ءِ تئی ہرچی کہ ادا MMR اور IMR بوگ ءَ ایں۔ آئی ءِ مستریں سبب یکی ایش ایں کہ روٹین امیونائزیشن گوستگیں 35 سال ءَ 16% بوتا۔ دنیا ءِ ہرچی کہ ڈونرز آں، ہرچی کہ چیریٹی فنڈ ءِ، آ کیت ایں، ادا ڈونرز کائنت ایں، مطلب UN agencies ءِ تھرو آ یونیسف ءِ شکل ءَ ایں، WHO ءِ شکل ءَ ایں، گاوی مشن کہ آ دنیا ءِ تہا روٹین امیونائزیشن، پولیو ءِ خلاف ءَ اور ملیریا ءِ خلاف ءَ، سجہیں مہلک بیماریانی خلاف ءَ کار ءَ ایں۔ آئینی ڈیمانڈ ایش ایں کہ جی ہر صوبہ 90% ایشی را بیاری۔ ما ٹوٹل صوبہ ءِ ڈسٹرکٹ ہیلتھ آفیسراں چہ بغیر، سپروائزراں بغیر، ویکسینیٹراں چہ بغیر، ما ٹوٹل ایشانا ٹرانسپورٹ ءِ فیسلیٹیشن داتا، پرچا کہ تو بلوچستان ءِ رقبہ ءَ بچارے، ایز اے کمپیئر گوں پنجاب ءَ، پنجاب ءِ یک ویکسینیٹرے صرف 60 کلومیٹر کوریج کاں، آ پاپولیشن ءِ تہا ایں۔ مئے یک ویکسینیٹرے 960 کلومیٹر کوریج کاں، پرچا کہ آ ہمینکیا اسکیٹرڈ پاپولیشن ایں، آ رو ٹریولنگ کاں، آ شپا اودا نائٹ اسٹے کاں، نوں آ اودا کوریج کاں، آرا سواری لوٹی، آرا سیکورٹی لوٹی، آرا اے چیز لوٹی۔ شاہی ءَ چہ باز واحدیں صوبہ بوتا کہ اے ویکسینیشن کہ باں تئی ویکسینز آناں ایر کنگ ءِ واسطہ کولڈ چین نہ بوتا۔ صرف دو ڈیپ فریزر ءِ تہا آتا ڈمپ کرتگاں، آ ڈیپ فریزر ہفتگے ماہی ءَ چہ زیادہ آئی ءِ پروٹوکول ءَ داشت نہ کن۔ ماڈل کولڈ چین سر مرچی جوڑ کرتا، آئی ءِ سوئچ روم یکے جنیوا ءَ ایں، یکے اسلام آباد ءَ ایں۔ آ کولڈ چین ءِ تہا تو وتی سال ءِ کوٹہ ءَ تیوگا ایر کرت کنے۔ ریجنل بلڈ بینک جوڑ کرتا، بہ یک وقت 50,000 بلڈ بیگ تو ایر کرت کنے۔ اے دوران ءَ ہرچی واقعہ بوتگاں، یک ڈیتھے نہ بوتا، انکیا کہ ٹیبل ڈیتھ ساری ءَ بوتگاں، بلڈ ءِ وجہ ءَ مخلوق ءَ را میسج کرتا، تو وت ہمے یونیورسٹی ءَ بوتگے، سوشل سیکٹر ءَ ماشاءاللہ تئی وتی یک ایکٹیو رولے بوتا، ہر کجام واقعہ بوتا، سنگت شتا لین ءَ اوشتاتگاں بلڈ ءِ دیگا۔ بلے چاکہ ریجنل بلڈ بینک جوڑیں، مرچی کسر ءَ بلڈ ءِ ہرچ واقعہ بی، حادثہ بی، بم بلاسٹ بی، روڈ ایکسیڈنٹ بی، کسر ءَ بلڈ ءِ ایشو نہیں۔ تو مئے گوشگ ءِ مقصد ایش ایں کہ اے ڈیوریشن ءَ بلوچستان ءِ تہا ہیلتھ سیکٹر ءَ ہرچی کہ تبدیلی ءَ ما آرت کرتا، 7262 لیڈی ہیلتھ ورکر ءَ را نوکیں پوسٹ کریئیٹ کرتا داتا، 1991 ءَ بھرتی بوتگاں بے نظیری دور ءَ۔ اے ہمائیں 1500 الاؤنس ءَ بوتگاں، اے درسان ءَ مستقل کرتا۔ 3500 ءَ چہ بر مدر اینڈ چائلڈ پروگرام کہ آ ایم ایم آر ءِ اور I am are ءِ کنٹرول کنوکیں ادارہ ءِ مستریں پروجیکٹ ایں، آ ملازم کنفرم کرتگاں، 1200 کمیونٹی مڈ وائفس ءَ را ٹرینڈ کرتا، پانوان، پیشکان، تئی قمردین، ژوب ءَ چہ بگر تئی نصیر آباد، صحبت پور ءِ وڑیں پسماندہ ایں ڈسٹرکٹ، موسیٰ خیل ءِ وڑیں، اودا اے کمیونٹی مڈ وائفساں ءَ دیم داتا، فری آف کاسٹ آیاں برتھ سینٹر جوڑ کرتا داتا، آیاں سیف ڈیلیوری کرتگاں، بجائے چہ لوکل دائی ءَ۔ اور ایشی ءَ چہ بعد ہرچی کہ غریبیں ڈسٹرکٹ پسماندہ ترین بوتگاں، آیاں ما کیٹیگرائز کرتا اے، بی، سی، ڈی ءِ تہا۔ مرچی ڈی ءِ تہا کجام ڈاکٹر کہ ڈیوٹی کنگا ایں، آرا 1.5 لاکھ روپے فری آف کاسٹ الاؤنس ملی، آئی تنخواہ وتی جاگہ ایں۔ مطلب 3.5 ارب روپے یک پیکیج آرتا ڈاکٹراں ءَ داتا کہ آ ڈاکٹر باقاعدہ طورا علاقیاں ڈیوٹی بہ دیاں۔ پدا بیسک سائنسز ءَ بلوچستان ءِ ہرچی اسٹوڈنٹ کہ پاکستان ءِ ایدگہ اداریاں، مطلب پمز ایں، الشفا ایں، تئی پنجاب ءِ ہرچی ہاسپٹلاں، آغا خان ایں، لیاقت نیشنل ایں، ساؤتھ سٹی ایں، سندھ ءِ ہاسپٹلاں، ادا برو اسپیشلائزیشن بکاں، آرا 50,000 ءَ چہ اباؤ یا 1 لاکھ ءَ تک ایشی الاؤنس ءَ را بڑھائینتا، آرا آرتا، باقاعدہ طورا کہ ترا اے الاؤنس ملی تو برو اسپیشلائزیشن کن۔ منی خیالا آؤکیں 4 5 سال ءِ تہا اے ریزلٹ کیت ایں۔ بلے من ترا پدا گوشیں کہ انونی اے گورنمنٹ ءِ وجود ءَ آئیگا چہ بعد اے سر یک رپورٹے 2019 اپریل ءِ پاکستان ہیلتھ ڈیموکریٹک سروے رپورٹے کہ واحدیں دور بوتا بلوچستان ءِ تہا چہ 2016 ءَ بگر تاں کہ 2018 ءَ ایم ایم آر اور I am R چہ پنجاب ءَ کمتر بوتا۔ تو ایشی ءَ چہ ہمے زانگ بی کہ ادا ما یک کوششے، یک بہتریں اندازے ءَ ٹیم ورکے ءِ طورا کہ صوبہ ءِ تہا مطلب مرچی state of the art kidney centre جوڑ بوتا۔ ساری ہمے کڈنی سینٹر یک پرچون ءِ دکانے بوتا، جوگزی ءَ را ڈاکٹر ءَ گون بوتا، آئی ءَ گتا یک جنرل اسٹورے جوڑ کرتا۔ مرچی آودا کڈنی ٹرانسپلانٹیشن بوگا ایں، چہ سویٹ ءِ ادیب رضوی ءَ را ما ریکویسٹ کرتا، آئی ءِ مہربانی، آئی وتی ٹیم دیم داتگا، مرچی مئے ٹیم ہمینکہ قابل بوتا، آ بلوچستان تا کڈنی ٹرانسپلانٹ کنگا ایں اور باقاعدہ اودا تقریباً 150 سے زیادہ ڈائلسس مشیناں، پدا آئی ایکٹ ءَ را ما پاس کرتا، اٹانومسٹ کنائینتا، ہمے ہاسپٹل ءِ مرچی انڈر امبریلا پنجگور، سبی، ژوب، لسبیلہ، گوادر، تربت، اے ٹوٹل قلعہ عبداللہ، اے ٹوٹل ہاسپٹلانی dialysis unit under umbrella kidney centre ءَ چلگا ایں اور ٹیکنیکل اسٹاف داتا۔ مستریں گپ سر ترا ہیومن ریسورس ءِ مسئلہ ایں، مرچی سئے میڈیکل کالج فنکشنلائز بوتگاں، ترا ہیومن ریسورس ءِ مسئلہ تئی آؤکیں چند وقت ءَ چہ بعد اے مسئلہ تئی حل بیت ایں۔ جی ما واجہ۔ سمجھگا ایں کہ گوستگیں 72 سال اور اے درمیان ءَ مئے گورنمنٹ، اے کہ ہرچی من ترا فنگر ٹپاں گوشتاں، بازیں چیز منی ذہن ءَ شاید آئیگا نیاں۔ مئے مستریں الیکشن مینیفیسٹو ءِ تہا ہیلتھ اور ایجوکیشن بوتا۔ مرچی اے چیز ءِ سرا ما اے اندازے ءَ برتا امپلیمنٹیشن ءَ، مرچی ہما تسلسل پرشتا۔ مرچی بلوچستان ءِ ہاسپٹل پدا کنڈراتاں، پدا بلوچستان ءِ ہاسپٹلاں غیر حاضر اسٹاف، سیاسی مداخلت، سفارشی نظام، آ ٹوٹل پدا رائج بوگا ایں، پرچہ کہ ہمے گنگدامیں نام نہاد نمائندہ نشتگاں، نہ اے گپ جنگا یاں، نہ ایشانا مسئلہ نظر آئیگا یاں، نہ اے پبلک ءِ پریاد ءَ اشکنگا یاں۔ جی، تو ما سمجھگا ہوں کہ ما تئی اداری ءِ دیما اے سجیں گپاں را ایر کو، اے گپاں وقت وت ثابت کن، پدا بچاری کہ چی بیتے۔ جی واجہ، تو ہمیشی سر گپا ات، من دگہ چیزے ہستے، منی کرے دگہ یک رپورٹ ایریں، تازہ رپورٹ ہے، مطلب ایش نومبر 2019 ءِ رپورٹ ہے۔ ایش آئی پی سی ءِ رپورٹ ہے، ایش مطلب یک آرٹیکل نئے، یک این جی اوز نئے، یک بلوچ ویب سائٹ نئے، ایش مطلب ایش تے یورپی یونین بھی گونگو، ایش تے پاکستان فیڈریشن بھی گونگو، ہمیں پاکستان فیڈریشن کہ شما زندہ مننے ہمیں فریم ورک تا کار آئے۔ ہمیں آئی پی سی رپورٹ تھا گوشگا ہیں کہ سال 395,000 مردم بلوچستان تھا گونڈو چہ کم خوراکی ءَ چہ مری۔ پدا ایشانی تھا درستاں چہ مستریں ریشو پنجگور ءَ کہ تئی ہوم ٹاؤن ہے کہ تو مطلب منسٹر بوتے۔ اے تازہ رپورٹ ہے، اے بابت شما چے گوشے، شما چے کار کرتا؟ ہما گونڈو کہ پیدا بو، خوراک ءِ پیسر میرا اے گپا گوشی کہ پنجگور ءِ کہ ہاسپٹل بوتا، اصل گپو ایشیں کہ اے ورلڈ بینک ءِ یک پروجیکٹ نیوٹریشن ءِ سرا کارا ہیں، ہر کجا گونڈوانا کہ نیوٹریشن ءِ کمی ہے یا ہما حاملہ خواتین کہ آرا امیدواری ہستیں، آرا نیوٹریشن ءِ کمی ہستیں، ایشی سرا ما کار، اے کار ءَ را دیما برتا، ورلڈ بینک ءِ پروجیکٹ بوتا، دیما چلگا بوتا، انو منی خیال ءَ گورنمنٹ ءَ کرتا بند۔ بلے ایز سچ کہ پنجگور ءِ رپورٹ ءَ واقعی چہ 2016 ءَ چہ ساری اے رپورٹ پنجگور ءِ تھا بالکل بوتا کہ پنجگور ءِ گائنی یونٹ، پنجگور ءِ ڈی ایچ کیو ہاسپٹل ءَ اسپیشلسٹ ڈاکٹر نہ بوتا۔ ما کہ اے دوران ءَ آتگاں پنجگور ءِ ڈبلیو ایچ او آفیس ءَ یک رپورٹ ما دیم داتا باقاعدہ، پنجگور واحدیں ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہاسپٹل بوتا کہ یک سال ءِ تھا کم از کم، I think اگا غلط مہ بی، 1800 ٹو 2000 سیف ڈیلیوری بوتگا۔ اور چا کہ پنجگور ہاسپٹل جوڑ بوتا، اے مستریں ریکارڈ بوتا، ڈبلیو ایچ او اے رپورٹ شتا، پرچا دو گائنیکالوجسٹ، جنرل سرجن، فزیشن، چائلڈ اسپیشلسٹ، اے ما پوسٹنگ کرتگا، ایشانی موجودگی ءَ سر بازیں گن شاٹ بوتگا ہم، ہما سرجن ءَ کور کرتا، اے زچگی ءِ دوران ءَ اے چیز کور بوتگا۔ بلے منی خیال ءَ مئے کرا کہ ہیلتھ ءِ رپورٹ ایں، نیوٹریشن ءِ کہ مستریں قحط سالی ءِ وجہ کہ مستر پرابلم بوتا، ڈسٹرکٹ چاگی ءَ را ایں۔ چاگی اور خاران ءِ سائیڈ ءَ ایں اور نون دیما تو کائے پنجگور ءَ۔ بلے البتہ اے کہ اے گونڈوانی 3.5 لاکھ ءِ رپورٹ ایں، 1 لاکھ گونڈو ءِ تھا، 1000 گونڈو ءِ تھا، سوری، 1 لاکھ ءِ تھا 700 گونڈو بیران بیتیں سالی ءِ تھا۔ تو اے آ ڈبلیو ایچ او ءِ ساری ءِ سروے ایں اور اے نوکیں سروے منی دیما چہ نہ گوستا، بلے مئے کوشش اے بوتا کہ پنجگور ءِ ہرچی کہ ہاسپٹل بوتگاں، آ اودا ڈاکٹرانی اویلیبلٹی ما یقینی کنائینتا اور یک بہتریں اندازے ءَ چلتگاں۔ مرچی پدا تسلسل پرشتا، انو پدا رپورٹ ہمیشیں کہ اودے گائنیکالوجسٹ ہم ٹرانسفر آں، آئین کشتا، اودے ادارہ ہم بند آں، پرچہ کہ پنجگور ءَ را یک نرسنگ اسکولے ما داتگ ات، باقاعدہ فنکشنل کنگا یا دومی بیچ فارغ بوگا۔ مرچی پنجگور ہاسپٹل ءَ 18 لوکل نرس آں کہ آ مطلب بہتریں پیشہ ءِ مستریں آ ہاسپٹل اور وارڈ ءِ داروکاں، پیشنٹانی دیکھ بھال کنوکاں، مرچی 18 سے 20 اسٹاف نرس پنجگور ءِ ہاسپٹل آں، یہ لوکل آں۔ آ اودے ڈیوٹی کنگا یا آ اودے باقاعدہ ایشاں یونٹاں سنبھالتا۔ تو مئے کوشش اے بوتا شمس بھائی کہ گوستگیں 70 سال ءِ، 75 سال ءِ مشکلات آں، تو من اے سوال ءَ ضرور بکن کہ ہیلتھ ءِ بجٹ چکیا بوتا؟ تو من ترا گوشیں کہ پنجاب ءِ بجٹ چکیا سے، سندھ ءِ بجٹ چکیا سے، بلوچستان ءِ بجٹ چکیا سے، گڑا آئی ءَ تو وت اندازہ بجا، انصاف بکن کہ بلوچستان ءِ تھا ہیلتھ ءِ تھا تو چکے چینجز آرت کنے۔ جی واجہ، منوار واجہ تئی، تو مارا شرف دات و وہد ہم دیوان وہد پاس ہمدا آسر بوگیں، وہد کمی ہے۔ شرفمنداں، ایش ات واجہ رحمت صالح بلوچ، گوستگیں سابق بزاں گوستگیں جاندراہی وزیر کہ آ تران کنگ ءَ گوں بلوچ راج ءَ مروچی مئے گدان ٹی وی ءَ۔ آئی گوشگ ءِ مطلب ہمیش انت کہ بزاں بلوچستان ءِ تہا بلوچ مہلوک ءَ را، بلوچ پارٹیاناں درستاناں ہما کہ تئی قومی مسئلہ آں، تئی راجی مڈیاں یا تئی راجی میراث آں یا تئی راجی جیڑہ آں، آہانی حل کنگ ءِ ہاترا، آہانی گیش و گیوار کنگ ءِ ہاترا بایدیں مارا وتی ذاتی، یکے ہما انفرادی، یکے شخصی خلافت کہ تضادے کہ ہستیں، یکے دومی ءَ آرا بے حل بکناں اور قومی مسئلہ ءَ دیما ایر بکناں۔ دیوان ءِ وہد پاس ہمدا آسر بئیگا انت۔ چراگ بلوچ ءِ ہمراہی ءَ منا رضا بدئیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔